پکو، چار پنچ بوٹ لین پورا سوریا روگا دچا ہے۔ ہمے بوٹ۔ چنچو بوٹ، توبہ۔ کشم سر پر۔ پر ما بوٹ کو جنگا نہ مرتا۔ پر دوش بوٹ کو سرا جتا شیگا۔ اے۔ بوٹ کو ہم تو گوکا جت کے سیاسا کو تو۔ پکو، دگہ رمی روگا دچا ہے۔ ہفتہ ہشتہ، تو گرک پئی۔ شپا بالک دپا دا اما گوشتا۔ انا۔ انا۔ جان، جان شود بی چر لنگا سر بوٹا پورے دچا ہے۔ پدرو لینا۔ شش ہفت، ہفت ہفت درو ہمراہ سوچی اما، سوچی، سوچی اما۔ آؤ سوچی، تو حالا دمان کو۔ سوچی، سوچی۔ ترا کارا، بلی پٹی۔ زیر جی بیگا برو زیر زور بے سرا زیر مشیشی۔ بلی، بلی پٹی تی، ترا کار نے تئی سرا بل کٹی۔ اما چی کنگا ہے؟ ڈگارا داتا۔ کہ انچو بوٹ کہ اس طرح ما کس طرح مان نیست۔ ادھر قاسم ہمراہ، قاسم چون تو؟ شکر ماشاء برابر۔ یہ قاسم مرچی سائیکل برگ بوتا ہوٹل دپا۔ یا چھوٹو قاسم چھوٹو برگ بوتا۔ ما سیکل ہوٹل دپا اوشتاری ڈنا، ما اشتا دکانا سامان مامان زو۔ او۔ ڈنا درکن سیکل گاریں۔ یا، نو دوزو چڑ درا ارتا۔ نو شربو۔ اچ نیلاں دوز مرچاں۔ دوز اچ نیلاں کس وقت تو سیکل کوبل کتے بوشتن تو کا گڑا۔ سیکل گار کوبل بوتا۔ ماما چون تو؟ وشا جوڑے، ڈڈے، وشا۔ الحمدللہ، چیز نا۔ قاسم سیکل برگ بوتا۔ یا، کجا ایر کتا؟ ڈنا یک تو دکان دپا، وش سیز زورگا، اتکا سیکل دے نائی۔ ادا ڈنا سیکل مرد ایر کنا۔ ڈائریکٹ بوتا، کوبل نہ بوتا۔ بلے چوبی مانا گم کا گار ما کوبل کو۔ اے لونٹ کے ہوش کا چمود بیچار کے۔ یک کہ وہ بگرا تا کہ تئی سیکل بورتا۔ اے سیکل ما شورماچ کشتا۔ ہمیں دوستو ہچ نیلا۔ پرندوشی گرانو کے بس کے تین چلو کے دپا بورتا۔ ہم کو گرانو۔ اے گرانو میں ہمسائے۔ اے گرانو۔ کوئی گپ جنگا ہے۔ تینے سرا نہ کپتگا۔ تینے برتا۔ یک نانے پچگا بوتا۔ چہ گیس آ سڑ برتا۔ ایشی بیچار گوشتا نی گیس آ لیتا۔ بس۔ زیرونجا زرتا شتا سیڑا۔ ہچ نیلا۔ ادا کلا۔ نہ سلنڈر کلا۔ نہ گاڑی ٹائر کلا۔ ہچ نیلا۔ ہچ لوگ دپا چوز کے چیزاں برا۔ اے رگو سر جان ششتا دیری۔ اے رگو باز کے سر چہ بوٹ لوڑی۔ ما جان ششتا ما۔ جان شودی بیچارہ۔ بارے کجا بوٹ ربط کا تو اتکا۔ نہ، یک سر بلکہ بوٹ رگو بوٹ گرگا واسطہ شادی بدر شتریں۔ ہاں، شادی بدر، شادی جنا خوشی مننگا۔ بس کم نہ چون گپ کنے۔ تو برو سے سیکل پٹ بس گیا کچھ لونٹا خوش قاسم جانے۔ اما رو ایف I R درج کنے سیکل دا۔ دو، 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 ڈن من چو اس نیلا، ارچی برا، سلنڈر برا، تین برا۔ سے آ چہ گیس بر درب برا۔ مارا آ برا۔ گاڑی ٹیر بس کے پنچر دے ڈنڈا ترا او ٹیر کلا۔ ما ٹیر بورتا گاڑی۔ تو مسر برنگو اما۔ تو مسر تر برنگو۔ ٹھیک ہے رگو جان تو۔ مجھے من برنگو۔ شر برنگو۔ مرچی گردان شی کاشا باکنا یا رگو۔ کنا ما کشارا۔ اما من رنگو۔ من رنگو۔ من رنگو ما۔ مرو گو تو گردان کاشا باکنا۔ بری من تو ایف I R من رنگو۔ بر، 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 بر۔ ڈنا یہ کو تو ڈنا گوشی برنتی۔ یا کو بگرا تو بس لوٹا خوش کو۔ سوچ گڑا، لالا گڑا، نرنگ گڑا، نرنگ گڑا۔ منی جی تیری ڈنا نرنگ گڑا، نرنگ گڑا۔ تیری نمونہ چیک کنانو۔ ڈنا برنتی سامان ڈنا بر۔ دیکھے تو حال کدے تو وش۔ دیکھو شکر الحمدللہ، شکر۔ براوی، ما کائیں کو، اما مارا کو گڑا۔ ما کائیں کو ما۔ اے کائیں کو ما۔ بار کو لیپ کنا دو۔ لیپ لے رہے دو۔ بنے بس سرا پٹ بنے۔ بے بنے دو۔ مارا کو۔ بلے، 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 روتے۔ سارا بچی بجے کہ بوٹ کا تمبا۔ ما زیادہ پوڑ کو، اما زیادہ پوڑ کو جو۔ ساگ نیل بھی ہوتا۔ تو آپ تمہار دم بے بے بوٹ نہ اللہ۔ انچو بوٹ۔ شتری آ ستا۔ رمے رم رم۔ یا بچہ نمونہ تو چی کنگا ہے؟ ما ایشا گوچ، وتی مچا گوچ گایا۔ یہ مچا تو نہال کنگا ہے۔ ما گوڑے گوچ نہیں۔ کجا برے ایشی تو مچا؟ مچا گوچ لوگا بری۔ مچا مرد لوگا با، بلے ہمیں جگہ میکی گھر کی نا۔ سب بھی پتہ میکی کرنی۔ چو چتو بھی؟ یہ بس برنتی تو نہ، سرپد۔ بری۔ دے بنگا۔ دے۔ آئیے سائیکل یا لو برتا تو جانتا ببرا سائیکل میں پدا۔ پدا، پدا۔ جاننا، اما کو اچھی سے گھر، گھر۔ نمونہ جان بوٹاں گرا مرچی رگو جان بوٹ۔ چہ بوٹ میں گرا رگو جان۔ اے نمو مانا ہے نی۔ سائی شترنگا۔ اے نہ سائی نمو مانا ہے۔ اے نہ کچھ نہ کہیں مو۔ کٹی کٹی نہ کی دنیا بوٹ سے سرا۔ سایا مرچی رگو۔ ارے ماما۔ یہ نرشومی چوکے۔ ہاں۔ یہ مچا نہال کرنگا بوتا، کسی مچا گوجی بری لوگ توکا کشنی۔ بزو، بزو، نمونہ جے تو دادا ترا گوشی۔ کشی نا سرپدی نا۔ کشنی درو بندی۔ ہاں۔ تو درو بندی ما پیری پتا ما درو بندی۔ سائیکل نہ برتا ڈن۔ یہ بلا مبنگی گوم بتا۔ سائیکل برتا۔ جنگے بتا۔ بولا منی مچ ڈن ہے، ما کو بارتا برنتی مردم، ما کو لوگے کنی سوپی پتا کوئی کشی نہیں، شما منا نیشتا۔ نمونہ جے مچا قربان۔ خدا مچا کشے لالا۔ آیا بلی برا۔ مچا و نبرا ما تو ہمیں یکیں جاگہ تو۔ اے لالا مچا نبرا لالا۔ بجنی برنی تو لوگا کشنی۔ پالی مچ قربان کھلنی مچا برت نہ کنا، نہ مچا نبرا تو گوزے کار لوگ کنا تو۔ برنتی تو سلنڈر برا۔ ہے با، ہستی نا۔ مچا برت مچا برا برن تو۔ او نہ برنتی مچا۔ دنیا اونڈا لائی پیرا مدد۔ یا ما اگا ما مچا کی نہیں دیتا۔ لالا نبرنتی، لالا نبرنتی، لالا۔ اکی برت لالا نبرنتی۔ اکی ما برا مچا برت نہ کنا۔ برنتی۔ بلکہ مچے ہمیں حکیم اچو گوجاں برا۔ حکیم اچو گوجاں برا۔ مچ جندا کے با۔ اے قربان مچ نہ برا۔ جاہلی نیک بسر۔ مار کو جاہلی برا۔ انت مارشد۔ ترا بیستگی دے، ترا گر گر بشر رے۔ گر کے؟ ہاں، گر کے پیدا کتا۔ سبق ما ایران بوشے۔ السلام علیکم نمونہ، چال ٹیٹے برابر، ما چہ تربتا چی گپاں، منی نام عبدالواسع۔ وتی بلائے پینیا۔ تو ما لوٹاں کہ تو مارا ویڈیو یا کہ گون بکنے، منتوار بتے۔ سلامت باتے۔ او السلام علیکم گلی چاروکاں، ہر کجائے گل و شادان باتے۔ وشا عبدالواسع کہ ایشی گپ تو گوش داشتاں۔ ما باز باز منتواراں بلوچ قوم ء کہ منا پسند کنگا، منا چارگایاں، منا دلبڈی دیگایاں۔ من باز خوشاں کہ زندگی ءِ توکا منی خیال ءَ من سک باز خوشاں کہ منا منی بلوچ قوم منا دلبڈی دا، من سک باز خوش بیں و منی توکا ہمت پیداک بی، جذبہ پیداک بی۔ و شاٹ ءِ توکا و پوریں بلوچ قوم کہ ہرچ کنڈیا آئی ءَ من منتواراں کہ منا پسند کنگا، منا داد دیگایاں۔ و اے عبدالواس کہ تربت ءِ سنگتے، ایشی ءَ ما لاکھ لاکھ منتواراں کہ میگ وڑی ناچیزے مردمانی ویڈیو چاری تو پسند کنت و مارا دلبڈی داں۔ و ما پوریں قوم ءِ منتواراں لاکھ لاکھ، ہر کجا ءَ سلامت بات ئے۔ اللہ ءِ باہوٹ۔ اللہ ءِ باہوٹ۔